جمال لغاری دی طرفوں سئیں عید مبارک ہووے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ عید دی ݙیہاڑ ہے، 27 تاریخ ہے مئی دی، 14 تاریخ ہے اڄ ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلت نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ تساں ساریاں کوں سب کنے زیادہ عید مبارک ہووے۔ میں حاضری ݙیوݨ صرف تہاݙی خدمت حاضر تھیاں۔ بہت سارے دوست آہدن سئیں ولاگ دے وچ وقفہ نہ کیتا کرو، مصروفیات بے پناہ ہوندن۔ اساں اڄ سویرے 6:45 وڄے نماز پڑھیے، گھر دے نال عیدگاہ ہے، الحمدللہ اساں پیدل ہی ٹر پونوں تے ونڄ کرے اوہ نماز پڑھی سے، نصیب تھئی ہے، اللہ قبول کرے۔ اوندے بعد فرسٹ آف آل ساݙا کم ہوندے قبرستان ونڄݨ، اپݨے عزیزیں کوں، رشتہ داریں دے قبریں دے اتے فاتحہ کرݨ۔ اتھوں واپس آ کے کوئی چاہ شاہ پیتی، ولا کجھ کھاوݨی ہووے تاں او کھادی۔ اوندے بعد اہم ترین کم ہوندے قربانی دا، او کیتی سے۔ اللہ تبارک و تعالیٰ اوہی اپݨی بارگاہ اچ قبول کرے۔ سارے دوستیں کیتیاں ہوسن، تساں ساریں دی قربانی جیڑھی ہے، او میں دعا منگداں کہ اللہ تبارک و تعالیٰ قبول فرماوے۔ ولا رشتہ داریں عزیزیں دا ساݙے کولوں آوݨ، اساݙا انہیں کولوں ونڄݨ، ایویں ٹائم نہیں ملدا۔ میں ہݨ وی اماں سئیݨ دی جاہ دے اتے ونڄݨے، ݙو بھرا ہن، اتھاں ونڄݨے جامپور۔ او تیاری ہے ساݙی، میں کہ پہلے بھراویں واسطے ولاگ بݨا گھنوں۔ میں کل ہی آکھیا ہا کہ عزیزیں رشتہ داریں دا تہاݙے اتے حق ہوندا رہندے، کوئی رسیا ودے اونکوں ونڄ کرے منا گھنو، کاوڑیا ودے اوں کنے جیڑھے ویلے تساں ویسو پئے، جھیڑا مکا ویسی انشاءاللہ۔ ولا غریبیں بھراویں دی سدھ رکھی کرو، سنبھال رکھی کرو، گوشت وغیرہ ݙیوݨے یا کوئی ٻی کہیں دی انہیں دی ضرورت ہے۔ میں ہک خبر پڑھدا پیا ہمی کہ ڈیرہ غازی خان دا ٹراما سینٹر ایں ویلے زخمیاں دے نال بھریا پئے۔ میں روڈ دے اتے ایں چیز دا مظاہرہ خود ݙٹھمی۔ نوجوان موٹر سائیکل چھکی ودن، اتنی بے پناہ سپیڈ ماری ودن، کشے دا انہیں کوں پتہ کائے نہیں۔ اچھا، اکثر حادثات ایں تھیندن کہ تساں تاں محتاط تھئے ودے ہوندو، ٻیا کوئی آن کے ٹھکیندے۔ ہک ادھ جھیڑا وی ساݙے تلائی دے اتے تھئے۔ بھڑاند تھئی ہے، کوئی چھریاں مریاں بندیاں کوں ماریا نے۔ میں ہمیشہ آہدا رہناں کہ یار، خوشی دے موقع کوں چھوڑ ݙتا کرو، جھیڑے میڑے کرݨے نہیں چاہیدے۔ جے کوئی تہاݙا اصلوں روح نہیں رہندا تاں کہیں ٻئے ویلے کر گھدے۔ عید نماز پڑھݨ بندے آئے ودے ہوندن، عیداں ملݨیاں ہوندن، قربانیاں کرݨیاں ہوندن، تساں انہیں کوں زخمی کر ہسپتالیں پہنچا ݙیندو۔ اے چنڳی ڳالھ کائنی، تحمل ہی تھوڑا جیہاں کوئی چیز ہوندی رہندی ہے۔ باقی میں ݙیہدا پیا ہمی کہ ساݙے داجل دے وچ ہک کوئی 40، 45 سال کنوں روایت ہے، داجل دے وچ لوگ جھمر مریندن عید دے موقع تے۔ میں پسند کریساں کہ تساں تھوڑی جیہی اوندی جھلک ہی ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھدی وے، جوان، مطلب ایجڈ بندے جیڑھے ہن نا، او جھمر کھڑے مریندن اور کتنی شوق اور مستی نال کھڑے مریندن۔ اللہ کرے اے ساݙیاں روایات جیڑھیاں ہن زندہ رہ ونڄن۔ اے ہن صحت مندانہ سرگرمیاں۔ میکوں خوشی تھیندی ہے اگر کہیں ٻال کرکٹ کھڑے کھیݙدے ہون کٹھے تھی تے، یا کوئی نیٹ لا کے تے بال کھڑے کھیݙدے ہون، جھمر مارو انہیں تہواریں دے اتے، کوئی گیماں کر گھنو۔ اے صحت مندانہ سرگرمیاں ہن۔ باقی نوجوان بے تحاشا دھڑلے نال بوتلاں پیندے پئن، کوک پیندے پئن، اے سوڈا واٹر جیڑھا ہے، اے صحت واسطے نقصان دہ ہے، اینکوں کم سے کم استعمال کیتا کرو۔ لیکن ٻالیں کوں اساں عید دیاں خرچاں مرچاں ݙیندوں، ولا اے نظر کائنی چا رکھدے، او خرچ کتھاں پئے کریندن۔ ٻیا میکوں ہک خوشی تھئی ہے کہ ساݙا ہک لغاری قبیلہ ہے، اوندے چیف ہن سردار محمد جمال خان لغاری صاحب، او سابق صدر فاروق احمد خان لغاری دے بیٹے ہن۔ ہݨ وفاقی وزیر ہن جیڑھے واپڈا دے، سردار اویس احمد خان لغاری، انہیں دے وݙے بھائی ہن۔ انہیں ہک خوبصورت پیغام نشر کیتے ہیں عید دے موقع دے اتے۔ میں چاہنداں کہ اے پیغام تساں وی سݨ گھنو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام مسلمان بھراویں کوں میݙی طرفوں، جمال لغاری دی طرفوں سئیں عید مبارک ہووے۔ اڄ قربانی دا ݙیہاڑا ہے۔ اللہ تعالیٰ او تمام مسلمان جیڑھے غزہ دے وچ، جیڑھے ایران دے وچ، جیڑھے مختلف ممالک دے وچ شہید تھیندے پئن، اللہ تعالیٰ انہیں دی اتنی وݙی عظیم قربانی کوں قبول فرماوے، انہیں دے لواحقین کوں اللہ تعالیٰ صبر ݙیوے۔ اے تے جیندے اتے میزائل تے گولے تے گولیاں ڈھاندی ہن، بندہ انہیں کنے پچھے جیڑھے انہیں دے گھریں دے وچ کہرام برپا تھی ویندے۔ اللہ تعالیٰ انہیں تمام لواحقین کوں صبر عطا فرماوے۔ میں اڄ عید نہیں منیندا پیا سئیں۔ قربانی تے ݙیوݨی ہے، او ہک فرض ہے۔ عید نماز پڑھݨا ہا، او وی اساݙے اتے فرض ہے۔ میں عید نہیں منا سکدا۔ کیویں عید مناواں جیڑھے ویلے عالم اسلام دے وچ مسلمانیں دے نال اے ظلم و ستم تھیندا پئے؟ اوندے علاوہ میݙی ݙو بوا، او ایں دنیا توں ہݨ حال ہی دے وچ رخصت تھئے۔ میں عید نہیں منیندا پیا۔ جیڑھے دوست، بھرا، بزرگ، محبت کرݨ والے میکوں اڄ صباحیں بی صباحیں ملݨ چاہندن عید دی مبارک ݙیوݨ واسطے، تے میں انہیں دا لکھ احسان مند ہاں، شکریہ ادا کرینداں۔ او اپݨے گھریں دے وچ عید مناون، اپݨے ٻالیں نال عید مناون، زحمت نہ کرن، کیونکہ میں عید نہیں منیندا پیا سئیں۔ انہیں دا اے پیغام سݨیے وے، خوشی تھئی ہے۔ مسلمان حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے مطابق ہک جسم دی مانند ہن۔ جسم دے کہیں حصے کوں تکلیف پہنچے تاں سارا جسم کوں محسوس کریندے۔ ایران اساݙا بھرا ہن، فلسطینی اساݙے بھرا ہن، کشمیری اساݙے بھرا ہن۔ او تکلیف دے وچ ہن تے پچھے اساں خوشیاں اپݨے کوں محدود کر ݙیوں یا انہیں دا اظہار اتنی نہ کروں تاں ٹھیک ہے۔ اساکوں انہیں دا ݙکھ، انہیں دا درد محسوس کرݨا چاہیدا ہے۔ اللہ تبارک و تعالیٰ پوری دنیا دے مسلماناں کوں خوشیاں نصیب کرے، جنہیں عبادات کیتے ہن، جنہیں قربانی کیتی ہے، اللہ انہیں دی سب شے کوں قبول کرے۔ اساکوں تحمل دا جذبہ ݙے۔ قربانی بیسیکلی ایں چیز دا ناں ہے کہ اساں انا کوں قربان کرݨے، اساں ضد کوں قربان کرݨے، تے اساں ٻہوں ساری چیزیں کنوں جان چھڑواوݨی ہے، معاشرے کوں پرسکون بݨاوݨا ہے۔ اوندا فائدہ اساکوں آپ کوں وی تھیندے۔ تساں ساریاں کوں ہک دفعہ ولا عید دی ڈھیر ڈھیر مبارکباد۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ایں عید دے موقع دے اتے میݙے جیڑھے سڄݨیں کنوں میݙا واٹس ایپ نمبر ہے، اگر او اپݨی ویڈیو بݨا کے عید دا پیغام ݙیوݨ چاہن تاں میں اونکوں نشر کریساں اپݨا چینل وکھری ڳالھ دے اتے۔ تہاݙا چینل ہے، تہاݙی آواز جیڑھی ہے اے پہنچیسوں۔ تساں کہیں خاص دوست کوں عید مبارک ݙیوݨ چاہندو یا ساریاں کوں ݙیوݨ چاہندو، تساں اپݨا پیغام ریکارڈ کر کے منٹ ݙیڈھ منٹ دا میکوں بھیجیسو، میں اوندے اتے مشتمل ہک ویڈیو بݨا کے بھیج ݙیساں۔ بس اے تہاکوں احساس ݙیواوݨے کہ تہاݙا اپݨا چینل ہے۔ تساں خوش رہو، وسدے رہو، ہسدے رہو، اپݨی صحت دا، اپݨے ٻالیں ٻچیں دا خیال کرائے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔